ڈیرہ غازی خان کنے ابھے ݙو روانہ تھیوو تاں قصبہ شادن لنڈ دے پروں ہک سڑک تونسہ بیراج لیہ کوٹ ادو دو مڑدی ہے اتے ٻی سڑک براستہ پل قمبر تونسہ دو مڑدی ہے۔ ہیں پل قمبر دے پروں نال تونسہ روڈ دے اتے وستی امداݨی قائم ہے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ وستی امداݨی تونسہ شریف دی ہک اینجھی وستی ہے جیندے بارے آکھیا ویندے کہ اے وستی تقریباً 17ویں صدی دے وچ آباد تھئی ہئی۔ امداݨی قوم دا جیڑھا پہلا فرد ہا، او ہیں وستی دے وچ 17ویں صدی دے وچ آن تے آباد تھیا۔ تے بعد دے وچ جیڑھی امداݨی قوم پھیلی ہے ٻنھے علاقیں دے وچ، او ہیں علاقے کنے ہجرت کر تے ڳئن۔ ایں وستی دی تاریخ دے بارے ڄاݨݨ دی کوشش کریندے ہیں۔ امداݨی قوم نواب احمد خان دے ناں دی نسبت نال مشہور ہے۔ نواب احمد خان دے ترائے پتر ہن، جنہیں دے ناں نواب ساتہ خان، نواب عبداللہ خان تے نواب ہدیہ خان ہن۔ نواب سہتہ خان دی اولادیں ایں وستی امداݨی کوں آباد کیتا ہا تے او سب کنے پہلے ایں وستی دے وچ آباد آن تھئے ہن۔ اے وستی 17ویں صدی دے وچ آباد کیتی ڳئی ہئی۔ نواب سہتہ خان دے والد نواب احمد خان دی قبر کوہ سلیمان دے پہاڑیں دے وچ زندہ پیر مقام دے اتے موجود ہے۔ ایں وستی دے وچ آباد سب کنے وݙی قوم امداݨی قوم ہے۔ اوندے بعد شیرانی قبیلہ ہے تے ٻیاں چھوٹیاں قوماں آباد ہن۔ ایں وستی دے وچ چار سرکاری سکول موجود ہن۔ ݙو پرائمری سکول ہن، ہک بوائز واسطے وے تے ݙوجھا گرلز واسطے وے۔ تے ݙو ہائی سکول موجود ہن، ہک بوائز واسطے ہائی سکول موجود ہے تے ݙوجھا گرلز واسطے ہائی سکول موجود ہے۔ روایت ہے جو امداݨی قوم ایں وستی کنے ہجرت کر کراہیں ٻنھے علاقیں دے وچ ڳئی ہے۔ ہیں واسطے آکھیا ونڄ سڳدے کہ اے امداݨی قوم دی پہلی وستی ہے۔ شروع دے وچ اے وستی انڈس ہائی وے دے مغربی کنارے دے اتے آباد ہئی، لیکن ہݨ آبادی ودھݨ دی وجہ کنے اے وستی انڈس ہائی وے دے پوادھی کنارے دے اتے وی ودھ ڳئی ہے۔ ایں وستی دا ڈیرہ غازی خان کنے فاصلہ 45 کلومیٹر ہے تے تونسہ شریف کنے ایندا فاصلہ 30 کلومیٹر ہے۔ اے ڈیرہ غازی خان دے ابھے پاسے واقع ہے، تونسہ شریف دے لمے پاسے واقع ہے۔ ایں وستی دا تونسہ بیراج کنے فاصلہ 15 کلومیٹر ہے۔ ایں وستی دے مغرب والے پاسے 30 کلومیٹر دے فاصلے دے اتے کوہ سلیمان دا وسیع و عریض سلسلہ ہے۔ ایں وستی دے وچ زیادہ تر گھر کچے ہن۔ اے ٻہوں قدیمی وستی ہے۔ ایں وستی دے وچ سیوریج دا کوئی نظام موجود کائنی۔ ہر پاسے گندگی دے ڈھیر ہن۔